جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف کچہری بار دے وچ۔ الیکشن 2025، 2026 دے ایں ٹائم کاغذات نامزدگی جمع تھیندی پئی۔ ایں ٹائم ملک جاوید ڈوگر صاحب میݙے نال موجود ہن، آپ صدر دے امیدوار ہن۔ آپ نال گفتگو کریسوں، کیا محبت نظر آندی پئی ہے، کیونکہ کینڈیڈیٹ کوں ݙو جگہ تے اپݨی پاور نظر آندی ہے، یا کاغذات نامزدگی والی دیہاڑ اور یا جیڑھی دیہاڑ ووٹ پوندن۔ اڄ جیڑھی دوستاں دی محبت ہے، اوکوں کیویں ݙیہدے پئے؟ جی سر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہمارا 2025-26 کے لیے الیکشن جو ہے ہونے جا رہا ہے، جو کہ 11 جنوری کو ہو رہا ہے۔ تو انشاءاللہ میری بار کے وکلا نے، میرے جو نوجوان وکلا بھائیوں نے، میرے سینئرز نے مجھے نامزد کیا اور انشاءاللہ 2025 کا سال میں دیکھ رہا ہوں کہ 11 جنوری کو انشاءاللہ ہماری کامیابی ہوگی اور ہم بار کی بہتری کے لیے اپنے نوجوان وکلا کے جو مسائل ہیں انشاءاللہ ان پہ کام کریں گے اور انصاف کی فراہمی کے لیے ملتان بار انشاءاللہ ایک اہم رول پلے کرے گی۔ اور خاص طور پر میری خواتین بہنیں، جو ان کے مسائل ہیں، ان کی بہتری کے لیے بھی ہم کام کریں گے انشاءاللہ۔ اور آپ دیکھیں گے کہ 2025 کا سال کہ ایک بہتری کے لیے ہم کوشش کریں گے۔ تو میں دیکھ رہا ہوں کہ میری بار نے، میرے نوجوان وکلا نے، میرے سینئرز نے، میری بہنوں نے تو بھرپور ہمت کا مظاہرہ کیا، میری ساتھ کھڑے ہوئے ہیں۔ آپ نے دیکھا آج ہمارا شو جو نامینیشن کا ڈے تھا، ماشاءاللہ بھرپور ہوا اور سب سے زیادہ کراؤڈ ہمارا تھا اور انشاءاللہ 11 جنوری کو ہماری فتح ہوگی اور ہم اپنی بار کی خدمت کریں گے۔ یہ جو کالا کوٹ ہے، تیرا ووٹ ہے۔ یہ جو کالا کوٹ ہے، یہ جو کالا کوٹ ہے۔ ڈوگر تیری جیت شالا، ڈوگر تیری جیت شالا، ڈوگر تیری جیت شالا۔ اچھا ملک صاحب، ہک دا ہک سوال کریساں کہ پہلے کیونکہ تہاکوں پتہ ہے کہ ہمیشہ توں الیکشن وی تھیندے آئے، لوگ کم وی کریندے آئے، تہاݙا کیڑھا ایسا ڈفرنٹ منشور ہے پیا وکلا واسطے، جیڑھا کہ تساں کرݨ واسطے ویندے پئے وے؟ تساں سمجھدے وے کہ اگر تساں کامیاب تھی ویندے وے تاں وکلا واسطے کیڑھی ایسا کم ہے جیڑھا اڄ تک نہیں تھیا، جیڑھا تساں کریسو؟ سر، آپ نوجوان وکلا کے لیے کام کریں گے کہ نوجوان وکلا جوں ہی کچہری میں انٹر ہوتے ہیں تو وہ پہلے 4-5 سال ان کے لیے بہت مشکل ہوتے ہیں۔ تو انشاءاللہ ان کے لیے ہم کام کریں گے کہ وہ جوں ہی اس پروفیشن میں آئیں، یہ پروفیشن آف لارڈز ہے کہ اس میں آئیں، ان کو یہ نہ ہو کہ ہم نے کمانا ہے یا کچھ ایسا کرنا ہے، وہ اپنی محنت سے صرف اس طرف توجہ مرکوز کریں کہ انہوں نے ایک اچھا وکیل بننا ہے۔ اس کے لیے وہ اپنی محنت کریں گے اور ان کو کوئی ٹینشن نہیں ہوگی۔ انشاءاللہ ہم ان کے لیے اچھے منصوبے لے کے آ رہے ہیں کہ ملتان بار کا نام انشاءاللہ آپ دیکھیں گے آنے والے سالوں میں کہ یہاں سے بہت اچھے نوجوان وکلا آگے نکلیں گے اور جوڈیشری میں جائیں گے، اس بار کا نام روشن کریں گے اور پاکستان میں انصاف کی فراہمی میں وکلا انشاءاللہ ایک اہم کردار ادا کرتے ہیں۔ ہاں، جیویں کہ نوجوان وکلا دی تساں ڳالھ کیتی، ٹھیک ہے، نوجوان وکلا دے پیپراں دے حوالے دے نال جیڑھے نوجوان وکلا ہن پچھلے 5-6 سالاں توں جیڑھے کہ جنہاں دے پیپر نہیں تھیندے پئے اور نوجوان تے پنجاب دے اندر اساں ڳالھ کروں تے انتہائی نوجوان وکلا پریشان ہن۔ تاں کیا سمجھدے وے کہ انہاں لوگاں واسطے تساں کیا آکھسو؟ ہاں سر، اس کے لیے بھی ہم یہ کہہ رہے ہیں کہ انشاءاللہ ملتان میں ہونا چاہیے کہ جو 4-5 سال سے وکلا ہمارے پیپرز نہیں ہو رہے ہیں، ان کی کافی ٹائم ضائع ہوا ہے، کہ میں پنجاب بار سے، پاکستان بار سے بھی ہم یہ کوشش کریں گے کہ انشاءاللہ جلد وہ پروسیس ہو اور ان کے ایگزام شروع ہوں۔ اور کیونکہ اب آگے جو ہو رہا ہے ماشاءاللہ بہت پڑھے لکھے اور نوجوان وکلا آ رہے ہیں، تو جس طرح ان کی تعداد بڑھے گی، اس پروفیشن میں آئیں گے، تو آزاد عدلیہ کے لیے، انصاف کے لیے یہ اہم رول پلے کریں گے۔ نوجوان وکلا ہمارا اثاثہ ہیں، ہمارے ملک کا اثاثہ ہیں، تو انشاءاللہ پنجاب میں ملتان بار، جنوبی بار ایک اہم رول پلے کریں گے۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جھوک ٹی وی وسیب دی آواز نے ہمیشہ، وکلا دا میدان ہووے، سیاسی میدان ہووے یا کہیں مظلوم دی ڳالھ ہووے تاں جھوک ٹی وی پیش پیش کھڑا ہوندا ہے۔ بطور ہک قانون دان جھوک دی نمائندگی تے کتنے پرسنٹ مطمئن ہیں؟ سر ماشاءاللہ بہت اچھی آپ لوگوں کی جو ہے نا، میں بہت مطمئن ہوں۔ پھر آپ کی بڑی ایفرٹس ہوتی ہیں کہ ہر فنکشن میں کہیں بھی جو جھوک ٹی وی یہ رول پلے کر رہا ہے، یہ ملتان بار کے لیے علاقے کی آواز ہے، ہمارے کی جنوبی پنجاب کی آواز ہے، تو یہ ایک اہم رول پلے کر رہے ہیں۔ تو ہم انشاءاللہ کوشش کریں گے کہ جو لا کالجز بند پڑے ہیں ان کو بھی کھلوایا جائے، کہ ہمارے اسٹوڈنٹس جو کافی عرصہ سے پیپر نہیں ہو رہے ہیں ان کو پراپرلی شروع ہوں اور ہمارے نوجوان وکلا اس فیلڈ میں آئیں۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، جیویں کہ میں جناب کوں ݙسیا کہ ایں ٹائم اڄ کاغذات نامزدگی دا معتبر شخصیت، معتبر حوالے ساݙے نال موجود ہن۔ کیا آکھسو اڄ دا الیکشن مدینۃ الاولیاء ملتان شریف، کیونکہ بڑا خوبصورت میلہ سجا ہویا ہے تے تمام تے تمام وکلا اپݨے اپݨے کینڈیڈیٹ کوں سپورٹ کریندے پئے ہن، کاغذات نامزدگی تھیندی پئی ہے، تاں کیویں ݙیہدے پئے وے ایکوں؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ بالکل صحیح ہے۔ اڄ کاغذات نامزدگی دا ݙینہہ ہے تے ماشاءاللہ ہر جگہ تساں ݙیکھو رونق لڳی پئی ہے۔ تمام کینڈیڈیٹس اپݨے قافلیاں نال کاغذات نامزدگی جمع کراوݨ ویندے پئے۔ اساں وی ماشاءاللہ ہݨے ملک جاوید ڈوگر صاحب دے بطور صدر کاغذات نامزدگی جمع کرائے، بھرپور قافلے نال، بھرپور دوستاں نال، ساݙے سینئر، انہاں نے ساݙی قیادت کیتی قافلے دی۔ تے اساں بڑے پر امید ہاں کہ اللہ تعالیٰ انشاءاللہ 11 جنوری کوں ملک جاوید ڈوگر صاحب کوں بطور صدر کامیابی انشاءاللہ۔ جی، ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔